نرحب بضيفتي سي الدكتورة بعلي خديجة مختصة في الطب الداخلي. مرحبا. مرحبا، صباح الخير. صباح الأنوار. أهلا بكل المشاهدين المحطة الصحية. والحديث اليوم بما أنه مقبلين على شهر رمضان المبارك، طبعا يكثر الحديث عن أصحاب الأمراض المزمنة وممكن المضاعفات التي تنجم عن هذا الصيام. مرضى السكري وصيام شهر رمضان المبارك هو موضوعنا لنهار اليوم. هل يمكن لهم الصيام؟ المضاعفات، ممكن حتى طريقة أخذ العلاج وتفاصيل كثيرة راح تكون في فقرتنا لنهار اليوم، فكونوا في المتابعة. في البداية دكتور بعلي نبدأ فقط نتحدثوا عن فيزيولوجية مرضى السكري، أنواع مرض السكري، كما تخلي الموضوع. تفضلي. نعم، يوجد كثير أنواع مرض السكري. Donc il y a plusieurs types de diabète. Donc c'est un état d'hyperglycémie chronique. Donc c'est le taux de السكر في الدم. نعم. Voilà. Donc il y a plusieurs types. On va citer deux types qui sont plus importants et ils sont plus fréquents. يعني الناس ما يعرفوش انه مرض السكري انواع كثيره، ولكن عندنا نوعين اللي معروفين ومنتشرين بكثره، النوع الاول والنوع الثاني. Voilà. Donc le diabète type 1, donc c'est un diabète auto-humain, donc il survient chez le sujet jeune. Donc c'est un diabète qui est dû à une destruction des cellules pancréatiques. هذا يكون عند الشخص اللي يكون صغير، عند الشباب يكون عندهم مشكل في خلايا الكرياتين اللي تنتج البنكرياس اللي ينتج ممكن الانسولين اللي عندها نسبه السكر، يعني يكون منذ الولاده عاده. Voilà. Et il y a le type 2 aussi, donc c'est le diabète du sujet âgé. يجي عند الكبار السن. Voilà, ce qui est dû au surpoids. يكون من السمنه المفرطه. Voilà, il est dû à qui est dû à une يعني عن طريق النظام الغذائي الخاطئ. الناس اللي يكونوا عندهم السمنه يجيهم في سن مبكر. حتى العلاج يختلف بين النوع الاول. Voilà, donc il est dû à une insulinorésistance. يكون حتى العلاج يختلف ما بين النوع الاول والنوع الثاني. يختلف. Donc في النوع الاول c'est surtout ياخذوا الانسولين. Voilà, c'est dans le type 1, donc le corps a besoin d'insuline. Donc ils sont traités exclusivement par l'insuline. ياخذوا حقن الانسولين مباشره. Dans le type 2, donc au début c'est plutôt un régime. Après on passe, voilà, donc il faut un régime. ياخذوا ادويه ايضا. ياخذوا ادويه, voilà, c'est le traitement oral, donc on passe au traitement oral. Après bien sûr avec les complications on peut passer à l'insuline. يعني ياخذوا الدواء، يعني الادويه اللي تكون تعالج السكر عن طريق الفم ونظام غذائي صحي، ولكن اذا تطور الوضع ممكن النوع الثاني يتطور ويصبح النوع الاول يبداو ياخذوا العلاج الانسولين. طيب فيما يخص مريض السكري وصيام شهر رمضان المبارك، وقتاش مريض السكري يقدر يصوم رمضان؟ هذا سؤال دائما يبقى مطروح. دونك هنا سي الطبيب المعالج هو اللي يقدر يديسيد، سادير لازم une consultation avant le début de Ramadan. Donc il faut que le patient fasse une consultation 3 mois avant, 2 à 3 mois avant le début de Ramadan. Et c'est au médecin traitant de décider. Donc il va faire des analyses, l'hémoglobine glyquée, donc ça dépend de ces analyses, ça dépend des complications. Donc c'est à lui seul de décider. يعني مريض السكري لابد انه يرجع لطبيبه اللي يكون يتابع معاه قبل رمضان حتى يحدد له اذا كان يقدر ولا ما يقدرش، لانه مش كل الحالات تقدر تصوم رمضان ومش كل الحالات ما تقدرش تصوم رمضان، خاصه اذا نتحدثوا على التيب 1. التيب 1 اللي ياخذ الانسولين، يعني اغلبهم ما يقدروش يصوموا رمضان. ما يقدروش. Donc il y a 3 catégories. Donc c'est il y a le très haut risque. Donc c'est surtout le type 1 avec donc qui est sous insuline. Il y a aussi les malades, les sujets âgés, polytarés, donc اللي عندهم بزاف امراض يكونوا كبار في السن وعندهم امراض كثيره. maladies cardiovasculaires. امراض قلبيه. Les sujets voilà qui font des complications aiguës. Donc un patient par exemple qui a fait une complication aiguë dans les 3 mois avant le Ramadan. يعني مريض اذا كان عنده احد المضاعفات، نشرح فقط، اللي كان عنده ممكن ازمه قبل رمضان ب3 شهور، يعني اقل مده هي 3 شهور، اذا كان عنده مضاعفات هنا نخافوا انه يصوم رمضان. Voilà, ça veut dire qu'il est mal équilibré. ماهوش منظم له نسبه السكر، ماهيش منظمه. غير متوازنه. Donc on a les insuffisants rénaux, الناس اللي عندهم قصور الكلى، voilà, ou dialysés. الناس اللي يمارسوا enceinte sous insuline. المرأة الحامل اللي تكون عندها سكري الحمل ولا سكري، voilà, تاخذ Il y الانسولين. a aussi les sujets à haut risque. Au risque, donc comme le diabétique type 2 mal équilibré ou le diabétique type 2
sous insuline. Ou on a aussi, par exemple, les diabétiques qui ont des complications mais qui sont stables. يعني Donc, c'est le médecin traitant qui doit juger. يعني حتى النوع الثاني اذا كان السكر ماشي منظم وكان عنده ممكن مضاعفات، هنا لابد انه نقولوا انه في خطر اذا صام رمضان. Voilà. Il y a aussi la troisième catégorie, c'est les sujets à risque faible. يعني الاشخاص اللي عندهم خطوره ولكن ضعيفه. Voilà. Donc, هذوما c'est des diabétiques qui sont sous ADO, c'est-à-dire traitement oral, et qui sont stables. C'est des malades stables. هذول يقدروا يصوموا هذو يقدروا يصوموا. ولكن لابد مراقبه. Voilà. Donc, il faut un suivi. Il faut vraiment un suivi par leur médecin traitant. يعني بصفه عامه اللي مسموح لهم يعني على الاقرب انه يصوموا رمضان، النوع الثاني اللي يكون نسبه السكر معدله قبل شهر رمضان. وباقي الحالات اغلبها تكون في خطوره. Voilà. Mais en général, c'est l'hémoglobine glyquée qui va décider. Donc, s'il a une hémoglobine glyquée supérieure à 8, il vaut mieux éviter de jeûner. Et si elle est inférieure à 8, voilà, on peut dire qu'il est plus ou moins stable. Là, il peut jeûner, mais il faut qu'il fasse attention, très attention. وهذه النسبه تظهر في التحاليل الدم اللي يكون يطلبها لهم الطبيب المختص. C'est le tahalit تاع les 3 mois, c'est l'hémoglobine glyquée. Il y a aussi, bien sûr, les complications. Donc, il faut faire le point juste avant le ramadan. يعني لازم يتاكدوا اذا كان من التحاليل يقدر مسموح لهم يصوموا ولا لا. طيب المريض اللي مسموح له يعطي له الطبيب لوتوريزاسيون او تصريح انه يقدر يصوم رمضان، ولكن طبعا تحت الرقابه، وقتاش ياخذ العلاج وكيفاش ياخذ علاجه؟ les médicaments. Voilà, donc le patient doit, par exemple, le patient qui est sous insuline, qui est sous une basale. Donc l'insuline basale, هذيك تاع 24 ساعة. هذه normalement ياخذها مع الإفطار. Juste après l'iftar. الفطور ياخذ الانسولين. Voilà, يدير الانسولين تاعو. Il faut qu'il diminue la dose de 15 à 30%. اللي ياخذ انسولين مرة في اليوم. ياخذ مرة في 24 ساعة ياخذها من الفطور. Voilà, c'est le médecin traitant qui doit le conseiller. Hein. Moi, je dis en général, donc il faut diminuer la dose, d'accord. Et celui qui prend l'insuline ordinaire, par exemple, s'il a 3 fois, il faut qu'il élimine celle de midi. Parce qu'il ne mange pas. Voilà, donc on ne peut pas mettre de l'insuline si on ne mange pas. Donc il faut qu'il élimine. Donc il fait que 2 fois. دونك احنا الانسولين طبعا ما يقدرش يديرها هو صايم، بما انه هو معود ياخذ 3 في النهار بعد الفطور وبعد العشاء والصباح. ينحي تاع الفطور لانه يكون صايم ما يقدرش يديرها. يعني احنا نقدموا نصائح بصفه عامه، طبعا اكيد انه لابد انه المريض يرجع لطبيبه. طيب اذا عنده مرتين تصبح مر الافطار والسحور. تاع الافطار il garde la même dose وتاع السحور يديميني la dose de au moins 15%. Et cela, ça dépend de son équilibre aussi, de son alimentation. نعم. طيب فيما يخص خطورة صيام مريض السكري، وشنو هما لي كومبليكاسيون أو المضاعفات اللي نتوقعوها في شهر رمضان؟ Voilà. Donc il y a surtout l'hypoglycémie. Donc c'est la diminution du taux de sucre de كما نقولوا نقص نسبة السكر في الدم. نعم. انخفاض نسبة السكر في الدم. Par exemple, كي تولي à 0,70 il faut rompre le jeûne. يعني إذا كان حبطت كي يبدا يقيس، إذا حبطت إلى 0 فاصل شحال نسبة السكر 0.70 هنا نبدأ إنه يكسر صيامه يفطر ما يكملش. نعم. Il y a aussi l'hyperglycémie. Donc c'est-à-dire ارتفاع نسبة السكر شحال توصل عادة؟ 3 grammes. Donc si elle atteint 3 grammes, là aussi il faut interrompre. شحال يقيسها من مرة نسبة السكر في الدم؟ شحال مرة يقيسوا كي يكون صايم؟ Ben, il faut au moins 4 fois, c'est-à-dire يقيسوا مع الإفطار. Donc avant ما يفطر لازم يقيس pendant avant السحور ثاني يقيس مع السحور et à 10 heures du matin, c'est-à-dire il faut qu'il يقيس en fonction aussi des symptômes. Donc il peut ressentir aussi. Voilà. Il y a aussi d'autres risques, c'est la déshydratation. جفاف الجسم. Voilà. لأنه مريض السكري يحتاج الماء أكثر من الإنسان اللي ما يكونش مريض. Il faut qu'il boit beaucoup d'eau, bien sûr. Et ce qui donc il peut avoir aussi des thromboses. الدم تاعو يتحجر. Et ça peut causer aussi des AVC et des infarctus du myocarde. ما نساوش ايضا انه حتى في مضاعفات على المدى البعيد، ممكن حتى عينه تنضر مع الوقت، ممكن الكلى تنضر مع الوقت، يعني راح يتعب جسمه يتعب اكثر. ممكن يكون عرضه للامراض اللي معرض لها مريض السكري ولكن بعد مده يعني تكون اقرب. إذا كان متوقع بعد 20 سنة يكون عنده مشكل في العينين راح تكون بعد 10 سنوات. Voilà, parce qu'on a remarqué beaucoup de patients qui ont jeûné, بعد
في la fin تاع Ramadan ils font des AVC des complications donc هما ما مضاعفات يحسوش كثيرة. mais il y a un risque نسبة الماء نعرفوا انه يحتاج بزاف، ما بين الفطور والسحور شحال بده ياخذ؟ 2 à 3 litres donc il faut qu'il boit beaucoup d'eau يشرب voilà 2 il faut إلى qu'il 3 يشرب même ما لتر. يحسش بالجوع بالعطش لازم يشرب il y a aussi des patients qui sont sous traitement diurétique, donc qui sont multitarés, ils ont une maladie cardiaque, qui sont sous diurétique. Donc les diurétiques, تاني ينقصوا الماء من le corps. Donc هادوك تاني, donc il faut qu'ils voient avec leur médecin traitant pour réajuster le traitement. يعني من كي ينقصوا الفطور شوية على حتى دوز السحور يشرب كميات يشرب متقطعة. بزاف فوالا من الماء. هكذا باش ما يشربش كميه كبيره حتى ما تروحش للتبول اكرمك الله، يعني يشرب فوالا. دي كونتيتي صغار باش يستفاد منها جسمه ما يكونش فيها عطشان. طيب نحكوا على الغذاء، بما انه احنا في شهر رمضان نعرفوا انه الطاوله تكون فيها كاع الانواع والاشكال تاع الماكله، ومريض السكري مسكين محروم من كثير مأكولات، اللحم حلو، حتى انه السكر المأكولات الحلوه لي ديسيريتو ممنوع عليه. الغذاء في شهر رمضان كيفاش يكون؟ وانا نظن انه لابد انه حتى العائلات ساكرين في هذا الشهر تنقص على جالو باش ما يتشهاش وما ياكلش Voilà. وما يطلعلوش السكر. Bien sûr. واش Donc, لازم ياكل يعني à peu On près؟ sait que le mois de Ramadan, on sait que l'alimentation est hyper calorique. كاين لي كالوري سعرات Voilà. حراريه كثيره Parce qu'on في fait- الوجبه تاع رمضان. Voilà, parce que on fait beaucoup les plats traditionnels. وجبات تقليديه Voilà, ces plats traditionnels, les gâteaux et tout, ils sont très gras et très sucrés. فيها بزاف الدهون Voilà, والسكريات. donc il faut limiter l'alimentation trop sucrée. Il peut manger en petite quantité, d'accord, mais il faut limiter. يعني بازيو على الخضار Voilà, donc والفواكه. comme il y a deux repas par jour, نبداو كاين بالافطار. إفطار وكاين سحور. سحور. في الإفطار بيان سور كي يكسر الصيام لازم ياكل ان بتي بو سكري كيما حبة تمر ولا il faut pas qu'il exagère. حبه يذوق مع Voilà, الحليب. il faut qu'il mange beaucoup de légumes. خضار بزاف. Voilà, beaucoup de comment dire, الألياف, c'est les fibres سالاد alimentaires. اللي يكونوا في Voilà, سالاد les في fibres. الفاكهه الالياف. نعم. Voilà, الألياف. لازم ياكل بزاف الألياف. Il faut pas que حتى ياكل هما غنيين دهنيات. بالماء الالياف ويساعدوا انه ما يكونش فيه امساك يعني Voilà, يستفاد il منها. faut éviter le gras, tout simplement. Éviter les القليان. fritures. D'accord. Par exemple, Borek, il faut qu'il le fait. Il faut qu'il le الكوشة. fasse. Voilà. Et pour la viande, il faut privilégier la viande maigre, ما تكونش pas le mouton. ما Voilà, تكونش pas la viande تكون ما grasse. فيهاش من الدهون بزاف المشبعه اللي حتى تاثر وتزيد من السمنه وتزيد من المشاكل. يعني في Voilà. السحور واش تنصحيهم يتسحروا؟ Donc les sucres lents, السكريات le المعقده BATA. اللي Voilà, تحل complexe, تدريجيا. c'est ça. Donc il faut qu'il كيما prenne. الطعام حنا نسحروا بالطعام يقدر مريض السكري يتسحر به. Oui, donc les sucres lents, c'est le meilleur. Donc il faut éviter les boissons gazeuses, ما boire يشربوش beaucoup مشروبات d'eau, الغازيه. manger bien sûr tout ce qui est les céréales et tout, donc les sucres lents. منتجات باش هكذاك يشدوا القمح له toute la والشعير journée. حتى تكون عنده Voilà. الانرجي نهار Parce que- كامل. Voilà. Donc c'est pour accumuler l'énergie. Voilà. Pour ولي la فخوي journée. يقدر ياخذ دي فخوي ما محلوين نورمال يعني ما Je ياثرش. préfère qu'il mange des fruits que de manger des sucreries, des gâteaux. Voilà. عصائر C'est mieux les, طازجه او les سلاد دو fruits. فخوي اللي حاب ياكلها في الديسير Voilà. في السهره ما نقولوش لا مليحه فيها Sans لي sucre, فيتامين bien sûr. ما يزيدش السكر Voilà. يقطعها فقط. طيب هذا فيما يخص تغذيه مريض السكري في شهر رمضان وصيام وغيره. نختموا بنصائح في الفقره، واش تقولي لهم دكتوره كختام للفقره اليوم؟ Bon, avant, il faut d'abord consulter son médecin traitant. Il faut aller voir son médecin traitant bien avant Ramadan. يجب استشاره الطبيب قبل شهر رمضان. Il faut faire le point. Il faut qu'il يا fasse ses تصوم يا. bilans avant le Ramadan. باش يشوف est-ce qu'il est bien équilibré ou pas, est-ce qu'il va faire son Ramadan ou واذا pas. نصحوا الطبيب وقال له ما تصومش إلا نصحوا- لابد انه يحترم. Il faut respecter. D'accord. Donc, il faut respecter l'avis du médecin. D'accord. Et يقدر يدير سبور. il peut faire du sport. C'est bien de faire du sport, mais il ne faut pas faire le sport intense, c'est-à-dire une activité physique intense. تقدر D'accord. قبل الفطور تكون وحاجه خفيفه يعني يقدر ما Il vaut mieux يعيش après le فطور, c'est Après. mieux. Après, c'est mieux. D'accord. يروح يدير تراويح, par exemple. مليحه. Donc, ouais. c'est mieux que de faire une activité physique intense. هذيك اللي ماشي مليحه عليه, parce qu'il risque de faire تعيا une وينشف hypoglycémie. كانت. Voilà, il risque de العرق faire une ويهبط السكر. hypoglycémie, une déshydratation. Il faut qu'il aille voir son médecin traitant, même pendant le Ramadan,
C'est-à-dire s'il a une complication, s'il a une infection, il faut traiter. نعم. D'accord. تفكرت سؤال مهم جدا دكتورة. في بعض الحالات قبل ما نختموا لأنه السكر ممكن يهبط وممكن يطلع. وي. في بعض الحالات ما تكونش في أعراض، ولكن في بعض الحالات أخرى تكون في أعراض تظهر عند الشخص، هنا تتطلب أنه يفطر يعني بطريقة استعجالية. الأعراض كي يهبط السكر وشنو هي؟ وش ممكن يحس؟ يقدر يحس par exemple les maux de tête, les راسو يوجعو. palpitations cardiaques. قلبه يبدأ يضرب. Voilà, donc des vertiges, دوخة. voilà, دوخة, يقدر une soif, une يعطش. voilà, شغل يعطش et tout. Il peut le ressentir des كيفاش نقولوا يتعرق. Voilà, c'est ça. يبدأ يعرق. C'est ça. En cas d'hyperglycémie, كي تزيد donc, السكر. كي يزيد يقدر يحس ثاني اون فاتيغ ديزيدراتاسيون دوك عينيه شغل يدخلوا دوك يا دي سيني وعنده يقدر يكون عنده اون بولي اوري شغل يلورين بوكو يدخل بزاف المرحاض كما فوالا سي سا دونك لا سوليسيون سي دو يقيس فار بزاف. بليزيور بوان غليسيميك لازم دونك يقيس عنده لو بزاف. glucomètre même s'il sent pas il faut qu'il fasse حتى لو ما حس حتى شيء لابد انه يقيس فوالا مرات كثيره كاين اللي ما نسبه يقدروش السكر. يحسوا كاين اللي ما عندهمش أعراض. داك الاحساس ما يقدروش يحسوا بليبوغليسيميا هذوك يقدروا يديروا حتى ان كوما يطلع ولا يدخل ديريكتومون كوما. فوالا خطير جدا السكري وخطير جدا صيام مريض السكري من دون رقابه. لابد انه تقيسوا اذا سمح لكم الطبيب طبعا تقيسوا السكر في اليوم عده مرات، واذا كان في اي مشكل ولا كان زياده او نقصان لابد انه نكسروا صيامنا ونفطروا لانه صحتنا اولى. نشكرك في نهايه الفقره دكتوره نذكر كانت معنا الدكتوره بعلي خديجه مختصه في الطب الداخلي، ونقول لكم مشاهدينا ان شاء الله تكونوا استفدتوا فيما يخص صيام مريض السكري. نتلاقاو في اعداد اخرى بحول الله.